ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. بسم الله الرحمن الرحيم. إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين۔ صدق الله العلي العظيم۔ میں تہاکوں ڄاݨدا ہاں اور تساں میکوں ڄاݨدے ہو۔ اڄ میل جو ول ملے، میں تہاݙے کنوں جݙے اتھوں ونڄݨے نا، ٹھیک 3:30 وڄے میݙا بیان نور پور ونڄے۔ ٻہوں جلدی میں تہاکوں چھوڑاں گا۔ تے اے بلال بھائی دی محبت تے خلوص ہے، گل شیر سئیں دا پیار ہے، بزرگاں دا حکم کیتے نے۔ یاد رکھو، سارا جہان دیاں کتاباں ہک پاسے، پر اے قرآن ہک پاسے۔ اے قرآن خزانہ ہے محمد دا۔ اتھ اتھ شاہی ساری خدائی، یار سارا زمانہ۔ الحمد للہ۔ اتھاں ہتھ اچ ونڈ، اے میرے بھرا ہن سارے۔ بلا نیٹ تے چڑھ ݙیو، اے نہ کہ ٹھڈا مجمع ہا۔ الحمد لله رب العالمين۔ والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وعلى آله الطيبين وأصحابه الطاهرين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ سبحان اللہ۔ مدنی دا میلاد منا چا تر ویسیں۔ مدنی دا میلاد منا چا تر ویسیں۔ اوئے پیار حضور دا سینے پا چا تر ویسیں۔ مدنی دا میلاد، ہتھ چا تے پڑھو چا، مدنی دا میلاد منا چا تر ویسیں۔ اوئے پیار حضور دا سینے پا چا تر ویسیں۔ پڳ ویچ تے میلاد کر چھولے ونڈائے۔ میں اوکھی تقریر کائنی کرݨی، سوکھی ٻیٹھا کریندا۔ پڳ ویچ تے میلاد کر چھولے ونڈائے۔ سوہݨے نبی سئیں گھر اوندے کوں رنگ لایا ہے۔ توں کیا سمجھدیں جناب، عام محفل چڑھی ہے؟ اللہ دی قسم ہے، رب دے رحمت دے فرشتے موجود ہن۔ اللہ دی قسم ہے، جتھاں اللہ تے اوندے رسول دا ذکر ہووے، پورا سال گھر آباد رہندن۔ مدنی دا میلاد منا چا تر ویسیں۔ اوئے پیار حضور دا سینے پا چا تر ویسیں۔ کئی کئی دے نال پیار کیتے، کئی کئی دے نال پیار کیتے۔ دنیا دھوکا ݙیندی ہے، توں اللہ دے نبی نال پیار کر، اللہ تیݙا رنگ نہیں ݙیہدا، تیݙا ڈھنگ ݙیہدا ہے۔ مدنی دا میلاد منا چا تر ویسیں۔ گل شیر میاں کتنا خوش نصیب ہے یار، کہیں دے گھر دے اندر اس ٹائم ڈیک چلدے پئے، جنہاں دے وچ گانے تے موسیقیاں پیاں چلدیاں۔ خوش نصیب او گھر، جنہاں گھراں دے وچ اللہ دا قرآن ہووے یا مٹھے نبی دا فرمان ہووے۔ آؤ میرے نبی دے غلامو، جناب والا ایک بزرگ ہے جنہاں دا ناں حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی ہے۔ حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی بہت بڑا جوان، اپݨے وقت دا عالم ہے۔ اچا بولو سبحان اللہ۔ بہت بڑا قلندر ہے وقت دا۔ آؤ میرے نبی دے غلامو، حضور دا ہر سال میلاد کریندا ہے۔ ہک ایہو جیہاں ویلا آئے، ایہو جیہاں سال آئے، جیب تنگ تھئی ہے، عاشقیں دے امتحان ہوندن۔ سبحان اللہ۔ یار امتحان گھندن، کہیں کوں بھا تے لٹوا تے امتحان گھندن، کہیں کوں کوڑے کھوا تے بلال حبشی جیہے جوان کولوں امتحان گھندن۔ پر قربان ہوواں حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی، میں نبی دے عاشق دی ڳالھ ٻیٹھا کرینداں۔ اے محبت والی محفل وچ ٻیٹھے ہاں، اتھے محبت تے عقیدت نال حضور دا ذکر سݨنا ہے۔ سبحان اللہ۔ آؤ میرے نبی دا سچا غلامو، حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ، ہک سال بلال میاں ایہو جیہاں آیا ہے، ہتھ تنگ تھی ڳئے، جیب جواب ݙتوس۔ او بہار آئی ہے، موسم آئی ہے یار دے میلاد کرݨ دی، پر حضور دے عاشق دے کول کجھ ونڈاوݨ واسطے کجھ کائنی۔ خیال کیتے یار، ہر سال حضور دا ذکر کرینداں، اڄ کیوں چک ونڄاں؟ ایویں خیال جو آئے، عشق آکھے دی، اے شاہ عبدالرحیم، گھبریندا کیوں ہئیں؟ اے سر دی پڳڑی لہا تے بازار دے وچ ہوکا ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کیڑھے عاشقاں دی ڳالھ ٻیٹھا کرینداں؟ سبحان اللہ۔ اللہ اللہ میرے نبی دے غلامو، حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ، آ جناب والا، سر دی پڳڑی بازار چا تے ہوکے ودا ݙیندے، لوگو، میری پڳڑی وکاؤ ہے، کوئی گھنے تاں میں ݙیوݨ واسطے تیار ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہے عشق حضور دے نال۔ حالانکہ عزت والی پڳ ہوندی ہے، پر او ایندے کولوں وی زیادہ عزت والا نبی ہے۔ عزت والے نبی دا غلام حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ بازار دے وچ ہوکے ودے ݙیندن، لوگو، آؤ، میری پڳڑی وکاؤ ہے، میں نبی دا میلاد کرݨا ہے۔ میں نبی دا ذکر کراوݨے، میں اپݨے گھر کوں یار دے ذکر نال منور فرماوݨے۔ یار بڑی عجیب ڳالھ ہے، کوئی کئی شے دے ہوکے لیندے، پر اے عبدالرحیم، توں سر دا کپڑا ودا وچیندیں۔ آہدے یار وقت آ ڳئے، اوکھا سوکھا ویلا نبھا چھوڑیسوں، پر یار دے ذکر توں منہ کائنا موڑیسوں۔ جنہاں دل ٹھردا پئے آکھو چا سبحان اللہ۔ آؤ میرے نبی دے سچے غلامو، اللہ کرے حضور دے نعلین دا صدقہ، ایں میلاد دے ذکر دا صدقہ، اللہ تہانوں مینوں اپݨے بوہے دی حاضری دی توفیق عطا فرماوے۔ یار، اے قبولیت والی گھڑیاں، اے قبولیت والی محفل۔ اللہ اللہ میرے نبی دے غلامو، ڳالھ پیا کرینداں ہم، ہݨ پڳڑی دا اعلان کھڑا کریندے، ہݨ پڳ دے ہوکے ودا لیندے، کئی آ تے جناب والا چند درہم ݙے تے پڳ خرید گھدے سی۔ او نبی دے نعرے مریندا امدے، ڳالھ بݨ ڳئی ہے، اڄ حضور دا ذکر کرویساں، حضور دا جشن منیساں۔ سر دی پڳڑی ویچ تے بازار دے وچوں قبلہ شیخ صاحب چند چھولے خرید تے گھن آئے، چݨے گھدی ودے تے جناب دے کتے کوں سݙیے جی، یارو آؤ، ہر سال دی طرح میں آقا دا میلاد پیا منینداں، تہاکوں دعوت تھی ڳئی۔ یار میرے نبی زیادہ دیگاں نہیں ݙیندے، میرا نبی لمبا چوڑا پروگرام نہیں ݙیندے، میرا نبی دل فقیراں کوں ݙیندن، بھاویں چند چھولے وی ہوون، میرا نبی قبول فرما گھندن۔ حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ، عظمت والے جوان دی ڳل ٻیٹھا کرینداں، میرے نبی دے غلامو، محبت نال ٻہو۔ جے تساں سبق مس کیتا، میں نور پور ونڄ تے ہی ول پڑھݨے سبق کوں۔ میرا صبر وی ݙیکھو، اپݨی توجہ کوں وی ݙیکھو۔ بابا، اٹھی کر، انہاں دی ویڈیو بݨا۔ اے میرے پراݨے سنگت ٻیٹھی ہے۔ میں جتھاں ہی ہوساں، انہاں کوں ݙیہدا رہساں، دل خوش تھیسے۔ آؤ میرے نبی دے سچے غلامو، حضور دے دیوان، ماشاءاللہ۔ اللہ اللہ میرے نبی دے غلامو، میں پیا عرض کرینداں، نبی دا غلام۔ ٹھیک ہو، خوش ہو؟ حاجی عالم شیر صاحب، میرا بھائی، میرا بہت ایک یاد ہے، سارے ڳالھیں، اللہ سلامت رکھے میرے لالے کوں۔ میں ٻیٹھا عرض کرینداں، حضور دا غلام، ویلا آوے نہ رہندے، ویلا کہیں دی جاگیر نہیں، کݙاں امیر ہوندے، کہیں ویلے کوئی غریب ہوندے۔ قربان تھیواں، نبی دا غلام کول کجھ کائنی، سر دی پڳ ویچی سی۔ جناب، اپݨے سڄݨیں کوں کٹھا کیتے سی، آ لوگو، میں نبی دا میلاد پیا کروینداں، حضور دا ذکر پیا کروینداں۔ آؤ میرے نبی دے جشن دے وچ شریک تھیوو۔ ایویں لوگ کٹھے تھیوݨ پئے ڳئے۔ جناب مولوی نے حضور دے صفتاں بیان کیتیاں، حضور دے شان ٻیٹھا بیان کریندے۔ شاہ عبدالرحیم محدث دہلوی روندے ٻیٹھن، نیر وہیندے ٻیٹھن۔ یار، کہیں دے گھر دے وچ جناب گانے چلدے پن، انہاں ڈیکاں دے وچ جناب فحاشی دے اڈے کھلے پئے ہن۔ اے ڈیک تے اے گھر کتنا عظمت والا ہے، اے تساں لوگ کتنا عظمت والے وے، رب دے حبیب دا ذکر ٻیٹھے سݨدے وے۔ اللہ اللہ، میرے نبی دے سچے غلامو، ہݨ محفل تھی ڳئی ہے، جوان ٻیٹھے، نیر وہیندا ٻیٹھے۔ او میاں طعام چا، کیا لنگر پکئی کھڑیں، دل مونجھا مونجھا ہے۔ یار، ایں سال میری اتنا وسعت کائنا ہئی، ہمت کائنا ہئی، پر پیسے نہ جو ہن، میں سر دی پڳڑی ویچ کے حضور دا میلاد کیتی ٻیٹھاں۔ اے عشق دی تقریباً آخری حد ہوندی ہے۔ اچا ٻولو۔ آدھے میاں، ہݨ وی نہیں معاف کریندا تے اے پڳ ڳئی، ہݨ ہک ݙیکھ چا۔ پر تہاکوں تہاݙے پڳاں دا واسطہ، سبحان اللہ۔ آؤ میرے نبی دے غلامو، ایویں پڳ ویچ تے حضور دا میلاد کیتے سی۔ جناب میلاد کھاوݨ والے آکھنے، میاں لنگر کیا کیتی؟ اندروں ڳئے، روندا ڳئے، نبی دے ناں والے چݨے چئیے۔ اور جیڑھی پڳ ویچی سی، اوندے چݨے چا تے سنگت کوں ونڈے سی۔ آدھے یار دعا کرو، میرا شالا محبوب قبول فرما گھنن۔ سارا ݙیہاڑا نبی دی ذات تے درود پڑھدا رہیے۔ عاشق ہووے تے ول یار نوں یاد نہ کرے، او کیڑھا عاشق؟ سارا ݙیہاڑا میرے نبی تے درود پڑھدا رہیے، میرے نبی تے سلام پڑھدا رہیے۔ دل مونجھا مونجھا ہے، سوہݨیا، ہر سال تے میں لنگر وسیع کریندا ہامی، پر اڄ حالات نے ساتھ نہیں ݙتا۔ میں سر دی پڳڑی ویچ تے حضور تہاݙا میلاد کیتے می، شالا میں نماݨے دی اے لنگر قبول تھی پووے۔ اللہ اللہ میرے نبی دے غلامو، درود پڑھدا پڑھدا رات تھئی ہے۔ ایݙوں رات تھئی ہے، اوݙوں کرم دی برسات تھئی ہے۔ ہائے ہائے۔ ایݙوں رات پئی ہے، اوݙوں آمنہ دے لال نے جھاتی ݙکھائی ہے۔ اللہ اللہ میرے نبی دے غلامو، نبی دا غلام حضور دی ذات تے ایویں درود پڑھدا پڑھدا دل مونجھے دے نال ستے، تے سامݨے نال اکھاں لڳن، دل دی اکھ کھلی ہے، آمنہ دے لال نے دیدار کروا چھوڑے۔ حضور، او اللہ دے نبی دا دیدار پیا کریندے۔ آدھے حضور دا دیدار تھی، آکھے تو سبحان اللہ۔ اللہ اللہ میرے نبی دے غلامو، حضور دا دیدار ݙٹھے جی، ایویں ݙیہدے مجمع لڳا ہویا ہے۔ حضور دے غلام ٻیٹھن، کریم کرسی دے اتے جلوہ افروز ہن۔ حضور مسند عظمیٰ دے اتے ٻیٹھے ہوئے، اپݨے غلاماں کوں درس و حدیث ٻیٹھے ݙیندن۔ جناب محفل لڳی ہوئی ہے۔ حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ فرمیندن، میں محفل وی سݨدا ریہاں، نبیاں دے امام دا دیدار وی کریندا ریہاں۔ اگر قبول تھیوݨ دے آوݨ تاں ول چھوڑے قبول فرما گھن۔ جناب محفل ختم تھی ڳئی ہے، حضور دعا کیتے نے۔ ہݨ ایویں ݙیکھا پیاں خواب دے اندر، سوہݨا کیا ݙٹھے نے؟ فرمایا دنیا جہان دے جنہاں جنہاں غلاماں نے تحفے بھیجے ہن، میرے نبی اپݨے ہتھ نال غلامیں کوں تقسیم ٻیٹھے فرمیندن۔ اپݨے غلامیں کوں تقسیم ٻیٹھے فرمیندن۔ آپ فرمیندن، میں ݙیہدا ٻیٹھاں، دل وچ مونجھ ہے، ہر کہیں دے تحفے دا آ ڳئے، میں نماݨے دے چھوہرے نظر نہیں آندے۔ او پڳ ویچ ݙے، جیڑھے چھوہرے کیتے نی لڳدے میرے قبول نہیں ہوئے۔ جی آقا، فرمائے کیوں مونجھا تھیا ٻیٹھیں؟ میں عرض کیتم حضور، لڳدے غریب ہاں، غریباں کوں قبول نہیں کریندے۔ میرا نبی فرمائے میں غریبیں واسطے آیا۔ توجہ ہے بھئی جی؟ جیکوں کوئی ڳل نہ لاوے، میں اوکوں ڳل لاوݨ والا محبوب ہاں۔ او بھاویں بلال حبشی جیہاں جوان ہووے، لوک نفرت کرن، لوک بلال کوں دور ویندن۔ جناب رنگ دا کالا ہے، ہوٹھیں دا موٹا ہے، لوک نفرت کرن، پر بلال نے میرے نبی نال محبت کیتی ہے۔ میرے نبی نے فرمایا، آؤ میں ݙسینداں، بلال آ، جی آمنہ دا لال آ۔ بلال جی سوہݨا، سئیں فرمائے، اڄ میں ݙسݨ چاہنداں، نبی اپݨے غلاماں کوں مقام کتنا اچا ٻیٹھے ݙیندن۔ حضور فرمائے، ونڄ مکے دی چھت تے چڑھ ونڄ، اڄ دنیا کوں پتہ چلے، جیڑھا حضور دا غلام ہووے، اوندا اچا مقام ہووے۔ حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ وقت دے بہت بڑے ولی دی ڳالھ ٻیٹھا کرینداں۔ اکھیں وسدیاں پن، اللہ کرے حضور دی محبت دے وچ اکھیں وس پوون۔ ہر کہیں دی اکھ نہیں وسدی جیندی تار مدینے نال جڑی ہوئی ہووے۔ سرکار کرم فرما چھوڑے۔ میں قربان تھیواں یارو نبی دی عظمت توں۔ حضرت شاہ عبدالرحیم محدث دہلوی خواب دے وچ دیدار کرن اتے اکھیں وچوں نیر پئے وہیندن، یا رسول اللہ، لڳدا میں نماݨے دا او تحفہ قبول نہیں ہویا۔ میرے نبی مسکرا پیا۔ میرے حضور مسکرا پیا۔ میرے نبی رحمت والی چادر کوں چاتے، اچا ٻولو سبحان اللہ۔ میرا نبی رحمت والی چادر چا تے او چنے کڈھ کے ݙکھائے نے۔ فرمائے نے دلوں ساکوں بھیجی تاں اساں خود قبول کیتی ٻیٹھوں۔ پر ہیں واسطے کیوں نہ آکھاں، مدنی دا میلاد منا چا تر ویسیں۔ اوئے پیار حضور دا سینے پا چا تر ویسیں۔ پڳ ویچ ݙے۔ ہݨ تاں سمجھ آندی پئی نا، پڳ والی میں مسئلہ کر ڳیا۔ پڳ ویچ ݙے، میلاد کر چھولے ونڈایا ہے۔ سوہݨے محمد گھر اوندے کوں رنگ لایا ہے۔ سوہݨے محمد گھر اوندے نوں رنگ لایا ہے۔ اب عرض وقار، اے ہے میرے نبی دے غلاماں دی شان۔ سر سوہݨے۔